سلام البنات، كيفكم؟ كيف الصحة؟ ان شاء الله تكونوا بخير وعلى خير. انا ام ريماس المغربية رقم 1. حبيباتي اليوم حنا غنديروا معكم واحد السمك. طبعا حبيباتي انا متبلاه صار لي 5 ساعات، كزبره والبقدونس والثوم والليمون والبهارات، فلفل وملح وكمون وكزبره يابسة وبابريكا وزنزبيل، يعني البهارات كزبره وبقدونس وفلفل حامي وثوم وليمون، ضربتهم في الخلاط. المهم حبيباتي حنبلش اول شيء نعمل، انا ضربت بصلتين كبار هنعملهم هنا، هنعملهم الصياديه نحطهم هنا. طبعا حبيباتي احنا بنحمر البصل حاله لغاية ما يعطينا لون ذهبي، بعدين نحط معاه المية. هنحط الرز العادي 3 كاسات ب3 كاسات. حبيباتي هتحطوا ملح كمون فيه زي ما شفتوا حبيباتي، او اخذ لون ذهبي، حطينا فيه ملح وكمون. خلاص هنخليه يطبخ شوية عشان نعطي لون، بعدين نحط الرز بعد ما ننقعه ونغسل الرز. طبعا حبيباتي بعد ما غلي البصل والمية حطيت الرز. هلا هنقلي السمك، اهو السمك زي ما قلنا متبلينه، هنحط عليه الطحين بهالطريقة. بعد ما يسخن الزيت هنحطه. المهم حبيباتي زي ما شفتوا عم نقلي فيهم، خليناهم من ورا، هلا رجعنا قلبناهم، هكملهم ورجعنا هلا هنعمل صحن سلطة. هلا حبيباتي هنا غندير واحد صحن سلطة، خياره، 4 طماطميات، ليمون، شبت وبقدونس. شفتوا هاي السمك تبعنا الدفعة الثانية، رز صياديه. المهم حبيباتي هذا هو الشكل النهائي تاع الغدا تاعنا. انا درت السلطة بالطماطم والخيار والبقدونس وشبت، وهي السمك تبعنا شفتوا كيف طلع مقرمش، والرز الصياديه والطحينه. يلا حبيباتي ان شاء الله يكون عجبكم اكلنا المتواضع تبع اليوم. يلا حبيباتي دعموني وديروا لي like و subscribe مع قناة ام ريماس المغربية رقم 1. مع السلامة.